اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ کیا یار، ڈاکٹر صاحب ڈیوٹی تاں ݙتی لا، پوری ݙیہاڑ پرچیاں کٹ کٹ کے تھک پونداں۔ تنخواہ ݙیوݨ دا ناں کائنی۔ جیویں ڈاکٹر دا ناں ہے ڈاکٹر مکڑی، لڳدا میکوں ہے کوئی چکڑی۔ سویر دیاں کم از کم 20 پرچیاں کٹیج ڳن، مریض چیک تھی ڳن۔ ݙوجھا مہینہ، تنخواہ دا پتہ کائنی۔ چلو ہݨ کیا کروں، بے روزگاری اتنی ہے، مجبوری ہے، ہݨ کم کرݨا تے پوندے۔ ہاں میرا پتر نا، ایں ڈاکٹر دے پاکستان دے وچ بڑے چرچے سݨے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر مکڑی صاحب ہے نا؟ جی، جی، ہن، ہن، ٻیٹھن، ٻیٹھن ڈاکٹر صاحب ہن۔ حکم کرو۔ خیر ہے، کیا تھی ڳئے؟ لت ٹٹ ڳئی، او چیک کرواوݨی ہے۔ اچھا، اچھا، ٹھیک ہے، پرچی کٹاوو۔ اچھا۔ تے 500 روپے فیس ہے ڈاکٹر صاحب دی، او وی جمع کرویسو۔ ٹھیک ہے۔ کٹوں پرچی؟ جی، کٹو، کٹو پرچی کٹو۔ ناں کیا ہے مریض دا؟ ملنگی۔ اے سئیں ملنگی۔ ولدیت کیا ہے؟ ولدیت ملنگی۔ ول ملنگی۔ ولدیت ملنگی۔ کیا؟ ہیں؟ چلو ساکوں کیا لکھݨے۔ اے پرچی چا تے ڈاکٹر صاحب کوں ویسو تے تہاکوں دوائی لکھ ݙیسن۔ 500 روپے ݙیوو۔ کݙے مر ڳئے تھی۔ پرچی ݙکھاؤ نا ہک منٹ۔ اے تہاݙا سئیں نمبر ہے 26۔ ونڄو، مریض ٻئے چلے ڳئے نا، چیک کرا کے ونڄو۔ رام، اتنا، رام۔ عفان، ابو میرا پتر، تیں میری شکل ڈاکٹر بݨݨے، ٹھیک ہے؟ ہاں جی یار، ٹھیک ہے؟ ہاں۔ نہ میرا پتر نہ۔ میں آپ ڈاکٹر پہنچے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، میں ایکسیڈنٹ تھئے۔ ایکسیڈنٹ تھئے؟ جی ہاں۔ کتھاں سٹ لڳی ہے؟ لت نہیں بھنی ڳئی ہے۔ اچھا۔ چیک کراؤ۔ چلو، ایݙے چیک، ایݙے گھنو، ایݙے گھنو۔ ایں سائیڈ تے۔ تھوڑے پچھے تھی ونڄ، تھوڑے پچھے تھی ونڄ۔ اے لت ہے۔ یا۔ ڈاکٹر مشکی۔ اے سدھا تھی ونڄ، تھوڑے سدھا تھی ونڄ۔ جی ڈاکٹر، میرا ناں ہے ڈاکٹر مشکی۔ میں کم اچ کرینداں تھوڑی تھوڑی خشکی، میں ہݨے آ ڳیاں۔ سامان چاوݨا؟ جیڑھا سامان ہے، سامان چا آ۔ میں ہݨے چا تے آیا۔ میرا ناں ہے ڈاکٹر مشکی۔ میں کم اچ کرینداں سستی۔ ڈاکٹر صاحب، پہلے تساں اپݨے کول رکھو۔ ٹھیک ہے، میں ہݨے کڈھاں، ہݨے، ہݨے، ہݨے۔ موٹر سائیکل دے ایکسیڈنٹ تھئے نے۔ اے جیڑھا ہے نا، بڑا چیک کرو۔ اے امریکہ ہی توں کڈھ دے، امریکہ ہی توں۔ بھلا ہے۔ اے انہاں نال او، اے جیڑھا اوزار ہے نا، ہاں۔ اے میݙا استاد نے۔ ڈاکٹر صاحب، لت بھنیندے وے، توڑیندے وے؟ توں ساݙے اوزار نہ ݙیکھ، ساݙا کم چیک کر سر، کم۔ ڈاکٹر چپ کر تے ٻیٹھا رہے۔ ڈاکٹر صاحب دا اے اوزار چیک کر۔ اے اوزار اپݨے کول ہے نا۔ بس کر، بس کر، پورے تھی ڳئے اوزار۔ چلو، ٹھیک ہے ڈاکٹر صاحب، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایکوں گھناں ایں سائیڈ تے، پھٹے تے، لمبے پھٹے تے۔ ایکوں لمبا کروں ذرا، ایندی لت شت جوڑ چیک کروں۔ اٹھاوس، اٹھاوس، اٹھاوس۔ اٹھاوس۔ ڈاکٹر مشکی؟ جی صاحب۔ ایکوں ایکس رے والی مشین لا۔ میں ہݨے لائے، ہݨے چیک کیتم۔ چلو، ایں جوان کوں اتھاں لٹا ݙے۔ آرام نال، آرام نال، آرام نال سام کوئے۔ سم، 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 سم۔ اے لت ہے نا، ایویں سدھی رکھیں۔ اے ایویں، چل۔ سم ونڄ، سم ونڄ، سم ونڄ۔ اڳاں تھی، اڳاں تھی، اڳاں تھی، تھوڑا جیہا۔ ساݙا جیڑھا استاد ہے نا، بڑا وی آئی پی استاد ہے، ٻاہر دے مشیناں منگوائے، ٹینشن کیوں گھندے وے آپاں؟ میں ہݨ ایکوں ایکس رے والی مشین لاواں، سارا نقص کڈھ تے ݙسا ݙیوں۔ اے یار کوئی ٹینشن ہے؟ نو، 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 نو۔ صبر، صبر، صبر میرا پتر، صبر۔ اے ہݨے سیٹ تھی ویسے، ٹینشن کیوں گھندے؟ اے کوئی ڳالھ ہے؟ میں ہݨے ایکس رے والی مشین آواں تے تیکوں ہݨے ݙکھاواں۔ اے وی آئی پی ہݨے لڳ ویندی ہے، پتر روویں نہ، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے، میں ہݨے لیندا پیاں۔ استاد جی، میں ایندا نقص لبھ گھدے میں۔ کیا مسئلہ ہے؟ کتھوں کریک تھئی؟ بس میں آندا پیاں، تہاکوں ݙکھینا ہݨے۔ اے جیڑھی جا ہے نا موٹر سائیکل دی لڳی ہوئی، اے جا اتھاں کے تھوڑی کریک تھی ڳئی ہے۔ اچھا۔ میݙا کم کائنی، تساں خود آؤ چیک کرو۔ چلو ٹھیک ہے، میں آپ چیک کراں۔ مشین سارا کجھ ݙسا ݙتے سی۔ ہاں، چلو۔ میں آپ چیک کراں۔ چلو، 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 چلو۔ نو، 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 نو۔ جی میرا پتر۔ صبر، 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 صبر۔ جی میرا پتر۔ بس، بس، ہݨے سیٹ تھی ویسے، ہݨے سیٹ تھی ویسے۔ ساݙا استاد جیڑھا ہے نا، بڑا قابل استاد ہے۔ ٹھیک ہے، ایک منٹ استاد جی۔ بس میرا پتر، بس، بس۔ ہݨے سیٹ تھی ویسے، ٹینشن نہ کر، ہݨے سیٹ تھی ویسے۔ چلو، ٹھیک ہو ڳیا۔ ٹھیک ہے۔ بہترین ہو ڳیا۔ ہولے، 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 ہولے۔ چل اٹھیا، شاباش۔ سارے آرام، میرا پتر آرام نال، ہولے ہولے ٹر، ہولے ہولے سیٹ تھی ویسے۔ ہاں، اے ٹر، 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 ٹھیک ہے۔ کیویں محسوس کریندا پئیں؟ ہݨ ٹھیک ہے۔ بڑا اچھا ہے نا؟ چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٻہو اتھاں، ڈاکٹر صاحب چیک کرے۔ چلو، ٻہہ ونڄو سر، ٻہہ ونڄو۔ میرا پتر ٹینشن نہ گھن، اے گھنٹے بعد ٹردا ودا ہوسیں۔ انشاءاللہ۔ میں تیکوں دوائی لکھ تے ݙیندا پیاں، اے دوائی نوں سٹور توں گھن گھن، تے گھنٹے بعد انشاءاللہ توں ٹردا ودا ہوسیں۔ اے گھن، سٹور توں دوائی گھن گھنو۔ اے گھنٹے بعد ٹینشن نہ گھنے، گھنٹے بعد آرام نال بالکل سدھا ٹردا ودا ہوسیں۔ چلو، ٹھیک ہے۔ قابل ڈاکٹر ہے، اے تاں اللہ سیٹ کر ݙیسی۔ اور دوائی شوائی کھا کے سیٹ تھی ویسے بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر ہوسی، خیر ہووے، کیا تھی بندے کوں؟ استاد، مسئلہ ڈاکٹر مکڑی ہے۔ ڈاکٹر صاحب ہن، جی، جی، ہن۔ کیا نام ہے مریض دا؟ محمد عمیر۔ محمد عمیر۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ 500 فیس لو۔ ایک منٹ۔ ایک منٹ، اے پرچی وے، دوائی لکھوا کے رکھ سر۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ کیا مسئلہ ہے؟ او ساہ دا مسئلہ ہے۔ ساہ دا مسئلہ ہے؟ جی ہاں۔ توں چیک کرو، سارے رات نندر نہیں آندی۔ آ ویسی نے، میں ہاں ڈاکٹر مکڑی، کم کرے نا خطری۔ لمبا ساہ گھن، لمبا۔ ہاں۔ ڈاکٹر مشکی۔ جی صاحب۔ ایں مریض کوں ساہ دا مسئلہ، ادھار کڈھݨا منٹ مار۔ میݙا ناں ہے مشکی، میں کم کرنا، کم وچ کرنا سستی۔ سستی نہ کیتی کر نا۔ بس عادت جو بڑھ ڳئی ہے۔ جی، جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میݙے استاد امریکہ وچ بڑے بڑے، وݙے وݙے اوزار ہن۔ جی ہاں۔ پوری دنیا دیکھ کے جی تو حیران رہ ویسی، اے سب اوزار آتا کوئی گھن نہ آیا۔ چل، ذرا ساہ آلی مشین لا۔ ٹھیک ہے ڈاکٹر صاحب، میں ہݨے لاواں ایکوں مشین۔ ہاں، اتھے ہی لا جا، اتھے ہی لا جا۔ ٹھیک ہے، اتھے ہی لا ݙینا، ہݨے لایا میں۔ ٹائم لیٹ تھیا کھڑے۔ ٹھیک ہے۔ تے بھائی، او مریض آپاں ہݨے مشین لاؤں، جان چھوڑوں۔ اے مریض چیک کرے نا، وینا میں۔ ٹھیک ہے۔ اے لا بیٹھے، ہاں، اے ٹھیک ہے۔ چل، ایک کیا کر لینا، میں ہݨ بھائی دوائی بݨائی آیا واں۔ ٹھیک ہے نا، ایک نو۔ آرام تھی ویندے۔ آؤ صاحب جی، ٹھیک آ۔ نو، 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 نو۔ میرے کوں بݨا ݙیو، ڈاکٹر کولوں ہݨے سیٹ تھی ویسی۔ آپاں ہݨے مریض کوں نال سیٹ کر ݙینے انشاءاللہ۔ بس کر مشین دی، بس کر۔ بس کرو مشین دی، بس کرو۔ بس کر۔ ایہہ گھنو چلو، اوپر گھنو چلو، ٹیکا لاؤں، دوائی تہاکوں لکھ ݙیواں۔ جی ہاں۔ تے بس اللہ دے کرم نال تساں جانا سیٹ ہوسو بالکل۔ جی جناب، جی، کھڑا میرا پتر، کھڑا۔ چپ، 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 چپ۔ کجھ نہیں تھیندا، کجھ نہیں تھیندا۔ ہݨ سیٹ تھی ویسے۔ No, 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 no.